السلام عليڪم خوش آهيو ني ابا الله توهان کي خوش ڪري الله توهان کي حياتيون ڏي اسان جي ته عمر هلي وئي هاڻي توهان جي عمر آ توهان جوان هو هاڻي جيڪو ڪرڻو آ توهان کي ڪرڻو آ ابا سيء به ڏاڍو لڳو پيو آ پارو لڳو پيو آ ائين پارو ٻاهر نڪر ته ائين جسم ڄڻو ڄمي ٿو وڃي پيو هي ابا ڪيليفارنيا جيڪا آهي سا انهي جي سردي آ ڪاڏي وڃي ماڻهو ڏسو ته جيڪيٽ ٻيڪيٽ پايون ويٺي آهيان تڏهن به بس سيء نٿو ڇڏي. لڳي ٿو هيل اهو سيء مان کي وڃي قبر ۾ پڄائيندو. خدا کان بس اها دعا آهي ته ٿوري مهلت ڏي مان کي ان مصور جي مان شادي ڏسان. بس مان جو اهو پوٽرو آ مان ويچاري جي شادي ڏسان ان جا ٻار لوڏيان پينگهن ۾. بس ٻي وڌيڪ خواهش ناهي مانجي. ايس او پي کان پوء جڏهن ڇوڪرن ماکي ڏاڍي خوشي ٿي هن دفعي جو ڏاڍن ماڻهن اپلاء ڪيو آ ۽ ماکي ته الاهين ماڻهن جيڪو آ سو اهو موڪليون ايس او پيون الائي ڇا ته ماسي تون مصور کان مونکي چيڪ ڪرائي ڏي. مان چيو آئي ڀلا شو تهان جو پنهنجو رابطو نه اٿس ڇا؟ چي ماسي اسان کي ته رپلاء ئي نٿو ڪري. مان چيو باهه ڏيانس. اسان کان مٿي آ ڇا ڀلا جو اسان کي ريپلاء نٿو ڪري. بس پوء مان سڄيون ڏنيونمانس جيڪي هيون ڪرائي ڏنيونمانو ريويو. هاڻي وري مٿو کاڌو اٿئون ڇوڪرن ته ماسي هاڻي اڳتي ڇا ڪيون. هاڻي مان توهان کي ٻڌايان ٿي ته اڳتي ڇا مس معنيٰ ڪيئن توهان جو هلندو. مان مصور سان اڳوڙي ويٺي هيس اهو پڇانس پئي. چي ماسي هاڻي انهن کي ڪرڻو پوندو انتظار. هو ممتاز مولائي جو گانو نه ٻڌو اٿو ڇا؟ انتظار آ موت برابر الائي ڪڏهن يار تون ايندين اها ناجائزي آ سراسر الائي ڪڏهن يار تون ايندين بس منهنجو آواز ائين صفا ٺڪر جهڙو آ پر ڇا ڪيان مڙئي روح کي ريجهايان ٿي ابا هي هاڻي ڪا عمر آ منهنجي ڳائڻ جي ته انتظار توهان کي ڪرڻو آهي فيبروري تائين شو جو فيبروري ۾ جيڪي سليڪٽ ٿيندا انهن ڏي ويندي ڪال هلو ٽلي لي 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 هلو توهان سليڪٽ ٿي ويا هو انٽرويو جي تاريخ هيء اٿو هتي اچجو جيڪي ويچارا سليڪٽ نه ٿيا انهن ڏي ڪال به نه ويندي اي ميل به نه ويندي پر مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان ته زندگي ۾ يو گريڊ ئي سڀ ڪجهه ناهي ابا توهان ۾ الله سائين وڏو هنر رکيو آهي، توهان وڏا هوشيار آهو. ضروري ٿورئي آهي ته ماڻهو هر ڪوئي يو گريڊ ۾ وڃي. توهان جي لاء زندگي الائي ڇا ڇا سوچي رکيو آهي. ڀلا مان سڄي عمر سوچيو ته مان آمريڪا ايندس. ابا مان غريب ڳوٺاڻي مائي مان ته ان تي مان جڏهن ڇيڻا ٿڦيندي هيس ان تي ڀتين تي ته جيڪي نيون جوانيون مايون هونديون اهي مان تي کلنديون. چي ماسي گيس جو زمانو لڳو پيو آ اڃا تون ڇيڻن تي ٿي هلين پئي. مان چيو آئي جيڪا ڇيڻن واري ماني تي جيڪو مزو آ اهو مان کي نٿو اچي گيس واري تي ته مايون مان تي کلن ۽ هاڻي مان ڏي ڪالن تي ڪالان ٿيون ڪنديون وتن. ماسي موران اسان کي ٻڌاء ته آمريڪا ڪيئن آهي مان ڏي مان ڏي ڇوريون چون ماسي پنهنجا فوٽو منهنجو اسان ڏي مان چيو باهه ڏيان هاڻي هن چمڙي ۾ هن ۾ ابا ڇا هاڻي فوٽو ڪڍان مان پنهنجا رهندو پاڻ تي ماڻهو کيلايان بس پو انٽرويو جيڪو آ سو اهو ٿيندو تهان جو مارچ جي مهيني ۾ پوء وري جيڪو آ سو توهان جي ٽافل ٿا چون الائي ڇا ٿا چون ابا الله حياتي ڏي مانکي ته نالو به نٿو اچي چي ماسي ٽافل جي ٽيسٽ ٿيندي ته اسان جا ڇوڪرا چون ماس چي اسان جي انگريزي ڀلي ناهي ڪيئن اچون پوء اسان ابا اني جو ايڏو ڪو مسئلو ڪونهي ڪو ٿوري گهڻي کڻي تياري ڪري وٺجو باقي جيڪڏهن توهان اهي نمبر نه به کڻو ٿا ته پوء توهان سليڪٽ تڏهن به ٿيندو پر هتي ايندؤ آمريڪا ۾ پوء هتي توهان کي يونيورسٽي ۾ پنهنجي ۾ انگريزي جو هڪڙو ڪورس کڻڻو پوندو پوء ان جي ڪري ايڏو پريشان نه ٿيو پوء اهي ڊاڪيومينٽ الائي ڇا ٿا چون ڪاغذ جيڪي آهن اهي ابا هي ڪاغذ ابا هو ڪاغذ جيئن مان کي شتو ڪيون اچي ڪري جڏهن جو مان آمريڪا جي لاء مان کي خبر پئي ته مان آمريڪا ٿي وڃان ته ابا مان کي شتو ڪري ڏنو ماسي تون پاسپورٽ ٺاراء ماسي تون هي ٺاراء هو ٺاراء ته پريشان نه ٿيو جيڪو به هوندو متان اسان جيڪو حال آهي اسان جو اهو مان توهان سان معنيٰ شيئر ڪندي رهندس ۽ ان کان پوء جيڪو آهي سو توهان جون ٽڪيٽان ٻڪيٽان اچي وينديون اتان جون يو گريڊ جون پوء توهان جيڪڏهن پوء ان ۾ هڪڙي ٻي ڳالهه به اٿو ته توهان ڏي جڏهن ليٽر ايندو نه ان جو سليڪشن جو ان ۾ ٻه شيون هونديون هڪڙي ته توهان پرنسپل سليڪٽ ٿيندو پرنسپل سليڪٽ جو مطلب اهو هوندو آهي ته توهان آگسٽ جي مهيني ۾ آمريڪا ويندو ۽ جيڪڏهن توهان پرنسپل نٿا سليڪٽ ٿيو ۽ الٽرنيٽ ٿا ٿيو هاڻي الٽرنيٽ جو مطلب اهو هوندو آهي ته معنيٰ توهان هن ۾ ٿيندو جيڪو آهي سو اسپرنگ ۾ معنيٰ جنوري ۾ ويندو ابا تان ٻيو هڪڙو الٽرنيٽ پرنسپل الٽرنيٽ ائين هوندو آهي ته مثال ڪو پرنسپل آهي مثال جيڪو آگسٽ ۾ وڃڻو آهي پر اهو ڪنهن وجه سان نٿو وڃي سگهي مثال ان جو ويزو نٿو لڳي يا ٻيو ڪو مسئلو ٿو ٿئي ته پوء ان جي جڳهه تي وري تهان ويندو پوء يا جيڪڏهن اسپرنگ وارو آهي ته اهو به ائين هوندو آهي معنيٰ اسپرنگ ۾ ڪو نٿو وڃي ته پوء توهان ان جي جڳهه تي ويندؤ باقي ڪوشش ڪيو ته پرنسپل توهان کي ملي ڇو جو پرنسپل ٿيندؤ ته پوء توهان آگسٽ ۾ ايندؤ هتي ٽيم گهڻو آهي مان کان ته الاهي پڇن پيا ماسي اسان جا امتحان آهن هي آهي هو آهي ابا امتحان ته توهان جا هاڻي ٿيندا آگسٽ ۾ وڃي توهان ويندؤ هاڻي هلي ٿو نومبر توهان کي وڏو انتظار اڃا ڪرڻو پوندو ته انتظار وڏو آهي هن پروگرام ۾ دل شڪسته نه ٿيو بس جڏهن توهان جي دل چوي پروگرام جي باري ۾ ڳالهائڻ جي ته ماسي ڏي ميسيج ڪيو مان توهان سان ڳالهائيندس نه مانجي مصور مان کي چئي ٻڌائي پيو ماسي چئي مان جڏهن يو گريڊ ۾ اپلاء پيو ڪيان ته مانجي به دل ڏاڍي چوندي ته مان سان ڪو ڳالهائڻ وارو هجي جيڪو يو گريڊ جون ڳالهيون ڇو ته ماڻهو ظاهري ڳالهه سوچي ٿو بابا پهرين دفعو زندگي ۾ آمريڪا ٿو وڃان ته ڪو هجي مان سان جيڪو آمريڪا جي باري ۾ ڳالهائيندو رهي ته بس پوء ان جي ڪري اهو اٿو هاڻي اهو اٿو پراسيس توهان کي وڻي نه وڻي انتظار ته ڪرڻو پوندو.